élèves. D'habitude et comme toujours, je m'adresse aux élèves de deuxième année des collèges, sections et parcours international. On est dans le cours du triangle, rectangle et cercle circonflexe. Donc voilà, الدرس هو المثلث القائم الزاوية والدائرة المحيطة. إذا قلنا حسب آخر فقرة شفناها الجزء الأول أنه إلا كان عندنا مثلث قائم الزاوية، donc voilà, triangle rectangle. Donc on va choisir ABC comme toujours et comme d'habitude. Donc rectangle A1, اش كتقول لي les propriétés ou bien la question شنو هي الحاجة اللي كتميز هاد لو triangle على les autres triangles usuels isocèles équilatérales ainsi de suite. هو أنه هاد لو triangle rectangle ملي كنبغيو نديرو الدائرة المحيطة به السيركل سيركونسكري ما كان ممكن ما ندوزوش، يعني ممكن ما نضيعوش الوقت في لي ميدياتريس نديرو الوسيطة. Donc on va justement choisir le milieu de l'hypoténuse. ها هو نختارو غير المنتصف ديال الوتر. Voilà. Donc les symboles d'isométrie ou bien distance. Donc on نختارو هنايا. Donc voilà, هاد لو point A اللي هو le milieu de l'hypoténuse هو le centre du cercle circonscrit ce triangle là. هو مركز الدائرة المحيطة بهذا المثلث. يكفي تاخذ البركة غتحط سنجة على إي ثم القلم على B ou bien C ou bien A، وملي غادي تدور الدائرة غادي تلقى بأنها كتمر على الرؤوس ديال المثلث ABC. Donc c'est ça la première caractéristique de ce triangle. Donc on peut facilement tracer le cercle circonscrit à ce triangle qui est rectangle ou pour des autres triangles. Voilà, ça c'est la première propriété. هذه هي الخاصية الأولى ديالها. الخاصية الثانية هي أنه إلا لاحظنا هاد la longueur relative à la médiane ici du sommet de l'angle droit، يعني هاد la médiane هذه اللي تتخرج من الرأس ديال الزاوية القائمة كنلقاوها بأنها مالا كتساوي النصف ديال الضلع الأكبر في المثلث اللي هو الوتر. سي فاسيل دو ديمونطري سا، راه درناه سابقا، راه بلي فاسيل ساهل. Donc puisque on a dit que I est le centre du cercle circonscrit, il y a du cercle circonscrit à ce triangle là, donc BC la longueur BC égale la distance BC égale à 2 fois AI. Ou bien l'inverse, la relation c'est que AI, la distance AI, voilà, est égale à quoi? BC sur 2. Donc la longueur de l'hypoténuse sur 2. Donc voilà les deux propriétés اللي عندنا مهمين جدا، ودرنا دي زيكزيرسيس على هاد لي بروبريتي. دونك ها هو دونك لي تريونغل ريكتانغل هذا هو. دونك سي ان تريونغل ريكتانغل الوغ لو ميليو دو سون هيبوتينيس اي لو سونتر دو سون سيركل سيركونسكري راه ساهل. ها هو عندنا مثلث قائم الزاوية، دونك لو سونتر ديال هاد ليبوتينيس هو اللي غادي يكون مركز الدائرة المحيطة به. دونك فوالا اون باس على لوطخ بروبريتي، هو انه ملي تيكون عندنا ان تريونغل ريكتانغل وعنده لو ميليو ديال ليبوتينيس، ça veut dire que la distance EA égale à EB égale à EC. Autrement dit, la distance de la médiane ici du sommet de l'angle droit اللي كتجينا من الرأس ديال الزاوية القائمة كيكون دائما هو لا مواتي ديال لا ديستونس وبيان لا لونغور ديال ليبوتينيس. دابا في هاد الحصة غادي نشوفو كيفاش ممكن نستثمروا هاد جوج خاصيات عكسيا. دونك هنا تنجيو من المثلث للدائرة اولا من المثلث القائم الزاويه للدائره ثم من المثلث القائم الزاويه لا ميديان. دابا نديرو لا ريسيبروك، غنرجعو هكا كيفاش غادي نرجعو من الدائره بطبيعه الحال اولا من لا ميديان المثلث ولا من الدائره المثلث. هادشي اللي غادي نشوفو في هاد الحصه بطبيعه الحال. دونك فوالا، دونك بروميير
propriété. Donc propriété réciproque, le cercle et le triangle inscrit. Donc كتكون عندنا واحد الدائرة ويكون عندنا واحد المثلث لداخل inscrit كيكون داخل. On dit ici AB c'est un triangle inscrit dans le cercle, le cercle هذا, ou bien le cercle est circonscrit au triangle ABC. Donc voilà, donc إلا كانت عندنا واحد الدائرة وفيها مثلث لداخل، إلا لاحظنا بأن القطر ديال هذه الدائرة هو أحد أضلاع هذا المثلث، إذن راه هذا المثلث كيكون فورسيمون راه rectangle. Donc si un triangle est inscrit dans un cercle ayant pour diamètre l'un de 6 côtés, alors ce triangle est rectangle. إذا الخاصية كتقول إلا واحد المثلث اللي داخل دائرة عنده، يعني واحد هذيك الدائرة عندها القطر ديالها هو واحد الضلع من هذاك المثلث، إذا هذاك المثلث راه قائم يساوي. Donc si vous avez une figure comme celle-là, donc voilà, donc on va obtenir un triangle ABC qui est rectangle en A, parce que le diamètre ici c'est BC. Donc c'est facile à obtenir. غادي نديرو la deuxième propriété, triangle rectangle et la médiane. هاد المرة كيفاش غادي نستغلو، كيفاش غادي يعني نستثمرو، comment on peut exploiter هذيك لا ميديان، هاد لا ميديان ولا لونغور لا ميديان باش نبرهن على أن المثلث قائم بالزاوية. Donc si dans un triangle la longueur de la médiane relative à un côté est égale à la moitié de ce côté, alors ce triangle est rectangle et a pour hypoténuse ce côté. Donc مهمة جدا هاد المسألة، كاين مجموعة من المصطلحات سننتبهوا ليها هنا. دونك راه ملي تنشوفوا هاد لا ميديان تبقاو نلاحظوا مع هاد الضلع اللي هو اوبوزي معاه، كنقولوا يا اما الا كنهضروا على بي سي كنقولوا لا ميديان غولاتيف هي هادي. ça veut dire quoi؟ ça veut dire انه par exemple الا كنهضر على هاد لا ميديان هادي مثلا، je dis par exemple هاد لا ميديان بي او par exemple راه il est relatif à quel côté؟ à C et ainsi de suite pour l'autre. donc هاد المسألة مهمة جدا، ماشي تنمشي نشوف أي ميديان وتنقارنها مع أي ضلع، parce que je peux par exemple avoir نديرو un contre-exemple مثلا هنا par exemple voilà par exemple ce triangle là par exemple. donc voilà غادي ناخد مثلا هاد لا مواتي هاد لو ميليو هاد، تقدر مثلا تكون هاد لا ميديان هادي، تقدر تكون عندي هاد لا ميديان يا بيان ايفيدامون ندير هنا، تقدر تكون هاد لا ميديان هادي نقول انها كتساوي لا مواتي ديال هادي، يعني هادي درت لو كوتي في هاد لو طريونغل. كنهضر على هاد لو طريونغل مثلا A B C، كنهضر على لا ميديان مثلا AM. c'est bon, remarquez bien, donc la longueur de la médiane ici du sommet A qui est AM, la longueur ديالها égale à la moitié ديال le côté AC le triangle ABC. ولكن هاد لو triangle je peux pas dire qu'il est rectangle. علاش؟ لأن هاد la médiane n'est pas relative à ce côté là AC. لو كانت هادي مثلا، هادي اللي جايه من هنا ها هي هادي، وكانت هادي هي اللي كتساوي باغ اكزومبل لا مواتي ديال هاد لو كوتي، غادي نقول بان هاد التريونغل الي ريكتانغل اون سو بوين لا اي ا بور هيبوتينيز هاد لو كوتي اس. دونك نتمنى انكم وصلتكم الفكره. دونك فوالا، دونك عندي هاد لو تريونغل ا بي سي، هاد السين هنا ولا ان سيمبول ديال l'angle droit ما عنديش. donc juste je remarque les distances. donc voilà la médiane هنا la longueur de la médiane ici de ce point là ou bien de ce sommet là égale à la moitié ديال le côté opposé ديال، ou bien ان هاد le côté la longueur ديال هاد le côté BC égale à quoi le double de la longueur de هاد la médiane relative ديالو. ça veut dire انه الا كان عندي تحقق عندي هاد الشرط غادي نقول اوتوماتيكمون بان هذاك لو تريونغل راه الي ريكتونغل. فين كيكون ريكتونغل؟ كيكون ريكتونغل في هذاك لو سومي مناش كيخرج هذيك لا ميديان.
و بليتو غادي نقول بان هذاك لو كوتي اللي هو لو دوبل لا ديستانس ديال لا ميديان هو ليبوتينوس. سا فو دير هذاك لو سومي كي توبوزي منفصل مع هذا لو كوتي راه هو لو سومي ديال لونغل droit. Donc voilà A milieu de BC et on a A et la distance AE ou bien la longueur de la médiane هو BC sur 2, la longueur de l'hypoténuse sur 2, la moitié. Donc la conclusion c'est que le triangle ABC rectangle en A. Donc remarque les propriétés réciproques servent à montrer que le triangle est rectangle. مهم جدا. إذا هاد الجوج اللي درنا دابا هادو اللي مهمين في الدرس هما هاد الجوج فاش كنستعملهم كنوظفوهم باش نبينو ان مثلث قائم الزاويه ولا ماشي قائم الزاويه. دونك هذه المساله باش نزيدو نوضحها اكثر ندير لكم مثال. اذا الخاصيه الاولى باش نديرو تلخيص، الخاصيه الاولى هي اشنو؟ هي اننا تكون عندنا دائره. دونك جو شيرشي فون ديال الساكل. دونك فوالا انا عندي الان دائره. من بعد إلا فيها ان تريونغل، مثلا يجي ان تريونغل انسكري لداخل مثلا بحال هكا. إلا كان واحد الضلع من هاد الأضلاع ديال المثلث اللي لداخل ديال الدائرة ديامتر ديال هاد لو سيركل، إلا كان ديامتر يعني إلا كان القطر ديال هذا راه أوتوماتيكمون هاد لو تريونغل إي ريكتونغل. وهذاك لو ديامتر هو ليبوتينوس. سا فو دير إلي ريكتونغل سوبر باغ إكزومبل هذا هو لو سونتر ديال هاد لو سيركل سي. فوالا. دونك هاد لو تريونغل باغ إكزومبل ou bien هاد لو سيركل A pour diamètre AB et le triangle inscrit هو ABC. Donc je peux dire facilement ici que le triangle ABC il est rectangle en C. علاش؟ لأن الخاصية كتقول لي هاد ABC c'est un triangle inscrit dans un cercle ها هو et ce cercle a pour diamètre l'un des côtés de ce triangle. يعني واحد الضلع من الأضلاع ديال هاد المثلث هو اللي قطر ديال هاد الدائرة. دونك هنا لا conclusion c'est que le triangle ABC est rectangle en C. Par exemple ici je prends par exemple vous avez un cercle وعندك un diamètre ديالها نسميه par exemple AB ou bien ainsi de suite. وعندنا le point B ici. Donc voilà. Donc هاد لو سيركل هذا شنو هو القطر ديالو؟ هو واحد الضلع من الأضلاع ديال هاد المثلث A B C. ولكن فين كاين المشكل؟ هو أن هاد لو تريونغل A B C n'est pas inscrit dans le cercle. Donc هاد لو point B n'appartient pas à ce cercle. Donc je peux pas confirmer que le triangle ABC dans ce cas-là il est triangle. Donc هنا راه ماشي مثلث قائم الزاوية. علاش؟ لأن ماشي لداخل. حنا قلنا تكون عندنا دائرة ويكون المثلث لداخل ديالها كلشي. عاد كنمشيو كنلاحظوا القطر ديالها واش ضلع ولا ماشي ضلع. ابخي اون كونفيرم. بالنسبة للوتر يعني بالنسبة للمسألة الأخرى اللي متعلقة بلا ميديان راه سي فاسيل ا كومبروندر. دونك ام بي ونمشي ناخذ مثلا هاد لا ميديان. فوالا. Voilà. Donc, la médiane, par exemple, PR, ou bien la distance relative à la médiane, qui est ici du sommet P, لاحظوها ما كتساويش la moitié ديال هاد le côté MM. Donc, je peux pas confirmer que ce triangle PMN est rectangle. علاش؟ لأن خص يكون عندي هاد العبار اللي كاين هنا من P حتى ل R كيساوي النص ديال MM، بمعنى كيساوي MR ولا كيساوي RM. Voilà. Donc jusqu'ici, on va partir aux exercices.